لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2020-يىل 12-ئاينىڭ 17-كۈنى. ئەندىكى لېكسىيەمىز يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. شۇنداق، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدىكى ئۈزلۈكسىز مۇنازىرىلەرنىڭ ماۋزۇسىغا ئايلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئامېرىكىغا سىڭىپ كىرىشى ۋە ئارىلىشىش دەرىجىسىنىڭ شۇ دەرىجىدە چوڭقۇرلۇقى نۇرغۇن كىشىلەرنىڭ تەسەۋۋۇر قىلىش دەرىجىسىدىن ھالقىپ كەتتى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى كېڭەش پالاتاسى ئەزاسى سېناتور رېك سكوت ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: دۆلەت مەجلىسىنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ قىلغان ئەتكەنلىرى توغرىسىدىكى تونۇشى بارغانسېرى ئېنىق بولدى ۋە چوڭقۇرلىشىشقا باشلىدى. جۇڭگو دەل ھازىر قولىدىن كېلىدىغانلىكى دەرىجىدە ئامېرىكىدا خەلق سايلاپ بەرگەن ئەمەلدارلارغا سىڭىپ كىرىشكە باشلىدى. ئۇلارنىڭ قارار ئېلىشلىرىغا ۋە ھەرىكەتلىرىگە تەسىر كۆرسەتمەكچى بولدى. سېناتور سكوت ئامېرىكا ئاۋازىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلىپ، بۇ توغرىدا توختالغاندا، ئۇلار، يەنى جۇڭگو كومپارتىيەسى 1000 كىشىلىك پىلان بىلەن بىزنىڭ مەكتەپلىرىمىزگە سىڭىپ كىردى. بۇ بارلىق يامان غەرەزلىك ھەرىكەتلەر، مەن شۇنداق ھېسابلايمەن، ئۇلارنىڭ، يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەقسىتى ناھايىتى ئېنىقكى، پۈتۈن دۇنياغا خوجايىن بولۇش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەقسىتى ناھايىتى ئېنىقكى، پۈتۈن دۇنياغا خوجايىن بولۇش. ئۇلار، يەنى جۇڭگو كومپارتىيەسى بىزنىڭ ئامېرىكىنىڭ ئۈمىدنىڭ ماياكى ئىكەنلىكىمىزنى بىلىدۇ. كەچۈرۈڭلار. ئامېرىكىنىڭ ئۈمىدنىڭ ماياكى ئىكەنلىكىمىزنى بىلىدۇ. ئەركىنلىكنىڭ ماياكى ئىكەنلىكىمىزنى بىلىدۇ. بىز ۋەكىللىك قىلىدىغان نەرسىلەرنى ئۇلار ياقتۇرمايدۇ. يەنى جۇڭگو كومپارتىيەسى ياقتۇرمايدۇ، دەپ كۆرسەتتى سېناتور سكوت. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى جىم رىچ 12-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا تېلېۋىزىيەسى ئاخبارات مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئامېرىكىنىڭ ھەربىي ئىشلار، ئىقتىساد، مەدەنىيەت ساھەسىدە رىقابەتچىسىدۇر. لېكىن تېخىمۇ مۇھىمى، جۇڭگو يەنىلا ئىدېئولوگىيە ساھەسىدە ئامېرىكىنىڭ رىقابەتچىسىدۇر. بىز دېموكراتىيەگە سەمىمىي ئىشىنىمىز. ئۇلار، يەنى جۇڭگو ئوخشاشلا كوممۇنىزمغا سەمىمىي ئىشىنىدۇ، دەپ كۆرسەتتى سېناتور جىم رىچ. ئۇلار، يەنى جۇڭگو ھەقىقەتەن ئاللىقاچان ھەربىي ئىشلار ۋە ئىقتىساد ھەر قايسى ساھەلىرىمىزگە سىڭىپ كىردى. ئۇلار، يەنى جۇڭگو كۈنسايىن ئۆرلەۋاتقان رىقابەتچىدۇر. ھەيۋە بىلەن قىستاپ كەلمەكتە. ئۇلار، يەنى جۇڭگو دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، ھەممىلا يەردە بار. سېناتور جىم رىچ ئوخشاشلا كېڭەش پالاتاسى ئىستىخبارات كومىتېتىنىڭ ئەزاسى سېناتور جىم رىچ مۇنداق كۆرسەتتى: مەن ھەر كۈنى دېگۈدەك ئامېرىكا ئىستىخبارات ساھەسىدىكىلەرنىڭ جۇڭگونىڭ ئامېرىكىغا سىڭىپ كىرىشى توغرىسىدىكى خەۋەرلىرىنى ئاڭلاپ تۇرىمەن. ئامېرىكىدا يەرلىك ۋە فېدېراتسىيە دەرىجىلىك قاتلاملاردا ھەر دەرىجىلىك ئورگانلارغا سىڭىپ كىرىشنىڭ تەسىرىگە ئۇچرىدى. جۇڭگونىڭ بۇ ھەرىكىتى، يەنى سىڭىپ كىرىش كەڭ كۆلەملىك ۋە داۋاملىشىۋاتىدۇ. كېڭەش پالاتاسى ئىستىخبارات كومىتېتى رەئىسى كېلەر يىلى جىددىي ھالدا گۇۋاھلىق بېرىش يىغىنى چاقىرىپ، جۇڭگونىڭ ئامېرىكىغا سىڭىپ كىرىش مەسىلىسىنى مۇھاكىمە قىلىمىز، دەپ كۆرسەتتى. كېڭەش پالاتاسى ئىستىخبارات كومىتېتىنىڭ مۇۋەققەت رەئىسى سېناتور ماركو روبىئو ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى تىۋىتتېرگە پىكىر يېزىپ، مۇنداق كۆرسەتتى: كېلەر يىلى يېڭى بىر قېتىملىق دۆلەت مەجلىسى، كېڭەش پالاتاسى ئىستىخبارات كومىتېتى تۇنجى بولۇپ گۇۋاھلىق بېرىش يىغىنى ئېچىپ، جۇڭگونىڭ ئامېرىكا ئەمەلدارلىرىغا، جۈملىدىن دۆلەت مەجلىسى ئەزالىرىغا جاسۇسلۇق پائالىيەتلىرى بىلەن يېقىنلاشقانلىقى، تەسىر كۆرسەتكەنلىكى ۋە يوشۇرۇن تەھدىت سالغانلىقى توغرىسىدا گۇۋاھلىق ئاڭلىشىمىز كېرەك، دەپ كۆرسەتتى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.